دروازہ ٹکے صحابہ لاڑ بار سوک دے بی بی فاطمہ وہی ہے بابا جان یو ډیر ہے بتناک سڑے باہر ولان ورتے بھی بچیا دا ہے بتناک نہ دے داغ سڑے دے چتاب بھی پلا رکھیو مہندی بدی کنڈی کی بی بی فاطمہ وہ بابا جانا واللہ قدن نظرات لو اجازت ورکما سردار کونین ورتو فرمائے چی بچیا دا چوک دے چی زما دروازے تراشی چی چارا لے گلے دے غطا ہوایا اجازت و شوم اسرائیل علیہ السلام دنل راغ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ ملیکو شان داو ملیکو څه شان دے دا پیغمبر پا امام غزالی لکلی دی چی ورځ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روزی مبارکی تا سلام ویلولا او یا ذرا ملیکی رسی ورځ او چنن کمی ملیکی راشی نو تر قیامت اب بیاد دوی نمبر نرسی نو عرض میں داو چادیزان دنیا گورے ٹولا بستا چه سردار کونین گندی پاتی نش نبل بسوک پاتی نش اسرائیل علیہ السلام سکرات د موت شروع کړ حضرت عائشہ فرمائی چه د پیغمبر سر مبارک زما سینے سر لگے دلیو رنگ مبارک تکسور شو اسرائیل توائی چه نور تکلیف ہمشتک اخلاش و یا رسول اللہ داخل میں پروپائے کی اوانا درباندی خیدے سردار کولین ورطاوئے چه اسرائیل روپے کے شپارہ سنی تکلیف پا ماں کا و چه زماد امت سر دیر مہربانیوں کے لگ ساتھ چتر شاہ انا للہ و انا الیہ راجعون صدیق اکبر پس جواب لار چراشا صدیقہ اب تجد کمشم فروانا وے اغشم وفات ابو بکر پمندر آگے پیور پریوت چغے گڑی تیوا محمدہ ومحمدا وخليلا وحبيبا هذا ابو بکر پیور پروت دے پیو مخم خلئی او پبل مخم خلئی او دا چگل وی ومحمدا وحبيبا وخليلا اللہ بدو مرگان پتا نہ جمع کئی یو مرگ چرا لیو پت وفات شوئے عمر چواورے دن تورے روستا وی واللہ کچاوے چه رسول اللہ وفات شو اس بتی پدی تورا سر قلم کما